بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ جمعرات دی ݙینہوار ہے، 8 تاریخ ذی الحج دی، 5 تاریخ جون دی، 22 تاریخ وی جیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کریساں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ ݙو المناک حادثے ہن ساݙے معاشرے وچ۔ غم دی کوئی کمی کائنی۔ جے ذکر کروں تاں ٻی ڳالھ کوں خوشی دی کرݨ دا، یقین کرو، موقع نہیں ملدا۔ کیا کروں، تہاکوں انفارمیشن ݙیوݨی ہے، تہاکوں آگاہی ݙیوݨی ہے۔ لیکن میں ہر سٹوری دے وچوں ہک مثبت پہلو کڈھدا رہنداں، آخر دے وچ اوندی جیڑھے ویلے سمرائز کریندوں، ڳالھ کوں مکاوݨ دی کوشش کریندوں، کوشش کریندوں اوندے چوں کوئی چنڳی ڳالھ لبھ کریں تہاݙی خدمت وچ پیش کروں تے اوندا کوئی فائدہ تھی پوے۔ تساں ویڈیو کوں غور دے نال ݙٹھا کرو، سݨیا کرو۔ میں گزارش کریندا پیا ہمی کہ بہاولپور دے علاقے دے وچ اے تساں ہک سوہݨا خوبصورت نوجوان ݙیہدے پیو۔ اے ٻال ڈاکٹر ہا، ساݙے ہک نوجوان the class fellow. انہیں کرغزستان دے وچ کٹھے MBBS کیتی ہے۔ اتھوں اے کامیاب تھی کریں ول آئن، ہݨ ہاؤس جاب کریندے پن لاہور دے وچ۔ اتھاں ہی کٹھے ہاؤس جاب کریندے پن۔ ٻال ہا، اونکوں پالیا ڳئے، اوں تے خرچہ کیتا ڳئے، اونکوں پڑھایا ڳئے، اونکوں ڈاکٹر بݨایا ڳئے۔ او ہݨ انسانیت دی خدمت کرݨ شروع کریندا پیا ہا۔ خاندان دے کوئی زمین دے مسئلے مسائل، ایݙو تیݙی ہے تے ایݙو میݙی ہے، اے چنڳی ہے، میکوں چا ݙے، او بھی توں چا گھن، تے ایہے رولے رپھڑ ہر گھر دے وچ، ہر خاندان وچ تقریباً ہوندن پئے۔ کجھ چکر جیڑھا نا وݙیپے دا ہی چلدا پیا ہا۔ ݙوہیں گھر کھاندے پیندے ہن۔ اچھا، اتھاں جیڑھا ہے نا، او ڳالھ ٹھیک رہ ویندی ہے، جتھاں ہک تھوڑا کمزور ہووے تے ہک تھوڑا طاقتور ہووے۔ جتھاں ݙوہیں طاقتور آ ونڄن، او آہدے، میں محتاج تے کہیں دا کائنی۔ میں کنے اوہو پیسہ ہے پیا، اوہے چیزاں ہن پیاں جیڑھیاں اوں کنے ہن پیاں۔ میں اوندے تلے کیوں ٻہاں یا میں اوندی ڳالھ کیوں سݨاں؟ میں کس کیوں کھاواں؟ مطلب، اے صورتحال اتھاں پیدا تھی ویندی ہے۔ ایں فیملی they وچ ایہا صورتحال ہے۔ آپس دے وچ قریبی رشتے دار ہن۔ اے ٻال عید دی چھٹی دے اتے گھر آئے، اپݨا کوئی پٹرول پمپ ہے نے، اوندے اتے کھڑے ہن۔ ہک چاچا ݙسیندے پن، او آیا جو ہے، اوں آن کریں فائر کھول ݙتے۔ اے ڈاکٹر ٻال تے ایندا ہک چاچا جیڑھا ہے، او موقع دے اتے گولی لڳݨ نال فوت تھی ڳئن۔ ݙو پتہ نہیں ترائے آدمی زخمی وی ہن، ہسپتال ہن، خطرے کنے تے ٻاہر ہن۔ دعا کرو اللہ انہاں دی جان بچا ݙیوے۔ ہݨ زمین the issue ہا، کوئی ٻیا ایشو ہا، وݙے بݨݨ چاہندے ہوئے، وݙیرے بݨݨ چاہندے ہوئے، ہݨ او مقصد شاید حاصل نہ تھی سڳسی۔ ولا خاندان دے درمیان جیڑھی لکیر چھکی ہے، اوہی شاید وقت مٹا ݙیوے تے مٹا ݙیوے، نہ تے پاسیبل کائنی۔ اے جیڑھا نقصان کرݨ دے بعد ساݙا او ٻال ݙسیندا پیا کہ تساں اندازہ نہیں وے لا سڳدے جتنی اچھا اے ٻال ہا، خوش اخلاق ٻال ہا، سمجھدار، فہم و فراست والا ٻال ہا۔ اے ہک ٻہوں وݙا نقصان کیتے نے۔ اللہ تعالیٰ ساکوں ہدایت ݙیوے، تھوڑے جہے جذبات دے وچ آ کریں اساں وݙے وݙے قدم اٹھا ݙیندوں جیڑھے نہیں اٹھاوݨے چاہیدے۔ معاشرے دا نقصان ہوندا رہندے۔ ہݨ ہک ڈاکٹر کیویں بݨدے تساں بخوبی سمجھ سڳدو۔ جیڑھے ویلے اوندا ٹائم آئے، اوں لوگیں کوں سرو کرݨا ہا، اوں اپݨی زندگی کوں انجوائے کرݨا، ہوں ویلے اوندے اتے قہر تروڑ ݙتا ڳئے۔ اساں سوچیندے نہیں سے، اساں سمجھیندے نہیں سے، اللہ ساکوں ہدایت ݙیوے۔ ٻی ڳالھ ہے حافظ آباد دی۔ حافظ آباد دے وچ ہک واقعہ تھیندے۔ ہک بندہ اپݨی بیگم کوں گھن کرائیں کوئی بھیݨ دے گھر ملݨ واسطے ویندن، اتھوں مل کے ولدن، مغرب دے تھوڑا بعد دا، یعنی اندھیرا تھیوݨ شروع تھیندا پیا، اوہو ٹائم ہے۔ رستے دے وچ او آہدے، FIR دی میں سبجیکٹ دے مطابق ڳالھ پیا کریندا۔ اوندی بیوی آہدی کہ میکوں رفع حاجت دی ضرورت ہے، تساں ذرا کھڑو، میں روڈ دے تلے جیڑھا ہے رفع حاجت کر گھناں۔ او آہدے میں رکیاں، اتھائیں ہک بندہ آ ویندے، او آہدے کیوں کھڑی تھیا؟ میں اونکوں ݙسایا کہ میری بیگم کوں جیڑھا ہے رفع حاجت ضرورت ہے، میں ہیں واسطے کھڑا، بیگم میری نہیں ڳئی ودی ہے۔ او لتھا تے اݙہیں ڳئے پیا۔ اوندے بعد ٻیا بندہ آ ڳئے، اوندے بعد ٻیا بندہ آ ڳئے۔ او بندے سارے اݙہیں ڳئے پئے۔ میں کھڑا تھیا، بیگم ول آوے، ول آوے، او نہیں ولدی پئی۔ میں ولا اونکوں ݙیکھݨ ڳیا، اے ترئیے باہم صلاح ہن، ہک ٻئے کوں ݙسے نے، آکھے نے، او میری بیگم کوں گھن کریں نال ہک قبرستان آ، ہوندے وچ گھن ڳن۔ اے اتھائیں ڳئے کھڑے ہن، میں اتھائیں ونڄ کے پہنچاں۔ انہیں گن پوائنٹ they اتے میری بیگم دے نال باری باری زیادتی کیتی ہے، اوندی آبرو ریزی کیتی ہے۔ ولا جیڑھے ویلے اے کم کر چکن، جیڑھے ویلے اے سارا کجھ کر چکن، اوندے بعد انہیں گن پوائنٹ they اتے میݙے کنے اوہا جنسی جیڑھا ہے عمل کروائے۔ اور انہیں دا ہک سنگتی مسلسل ایں سارے عمل دی، انہیں آپ جیڑھا کجھ کیتے یا میں کنوں کروائے نے، اوندی ویڈیو بݨیندے رہ ڳن۔ ولا میکوں دھمکیاں ݙتیاں نے کہ اگر تیں ایندی کوئی رپورٹ کرائی، بیگم the medical کراوݨ دی کوشش کیتی ہوئی، تے پچھے اساں کنے برا کوئی کائنا ہوسی۔ اساں تیݙی اے ساری ویڈیو جیڑھی ہے سوشل میڈیا اتے وائرل کر ݙیسوں۔ او غریب اپݨی عزت دے ݙر کنے چپ کر کے گھر ٻہہ تھئے۔ اوندے بعد مہینہ گزردے، مہینے دے بعد او ویڈیو سوشل میڈیا اتے لا ݙیندن۔ حالانکہ ایں بندے نے کوئی ناں نہیں چاتا، کہیں کوں کوئی ڳالھ نہیں کیتی، اپݨی عزت کوں لکاوݨ دے واسطے شودا چپ کر تے گھر ٻہہ تھئے۔ اے جیڑھی زیادتی سہہ ڳئے یعنی کہ، لیکن انہیں بدبختیں ولا او ویڈیو جیڑھی ہے او سوشل میڈیا دے اتے ݙے ݙتی ہے۔ پچھے رکاوٹ تے اوہا ہئی، روکیا ہی ہنے ہا، ایں نہیں کرݨا، جیڑھے ویلے انہیں آپ کوئی قدم اٹھائے، پچھے ہوں مجبوراً پولیس کوں اے ڳالھ دی کمپلینٹ کیتی ہے۔ پچھے پولیس جیڑھا ہے ڳول پھول شروع کر ݙتی ہے، اوہی ڳولیندا رہ ڳئے۔ بندے پرلے بااثر ہن، نہ صحافی ناں گھندے ہن انہیں دا، نہ میڈیا والے کوئی ٻئے ناں گھندے ہن انہیں دا۔ بس ایہو کوئی آہدن بااثر لوگ ہن سئیں، انہیں دی ڳول پھول شروع رہ ڳئی ہے۔ میں اڄ خبر پڑھدا پیا ہمی کہ انہیں چارے بندیاں کوں پولیس مقابلے دے وچ پار کر ݙتا ہے۔ تھیا اے ہے کہ کل ہک آدمی کوں گرفتار کیتا نے۔ ہوندے بعد باقی جیڑھے ترائے ساتھی ہن، انہیں کوں پکڑݨ پولیس آہدی اساں ویندے پئے ہاسے۔ رستے دے وچ انہیں تریں ساتھیاں جیڑھا ہے اپݨے ہوں ساݙی قید جیڑھا ساتھی ہے، ہوں کوں چھڑاوݨ دے واسطے فائرنگ کیتی ہے اور انہیں ساتھیاں دی فائرنگ دے نال او ختم تھی ڳئے۔ او ٻئے وی کراس فائر دے وچ مطلب ہے مارے ڳئن۔ او سارے ملزمان جیڑھے ہن ایف I R دے وچ نامزد، او ڳئن۔ میں سوشل میڈیا دے اتے ہک پوسٹ ݙیہدا پیا ہمی کہ حافظ آباد دے ریپ دے واقعے دے وچ گن پوائنٹ دے اتے جیڑھا ریپ کیتا ڳیا تے ویڈیو انہیں دی وائرل کیتی ڳئی ہئی، ہیں واقعے دے وچ ملوث سارے ملزمان جیڑھے ہن او پولیس نے پار کر ݙتن۔ یقین کرو، بے بہا کمنٹ ہے، کوئی کمنٹ ایسا نہ ہا جیندے وچ افسوس دا اظہار کیتا ڳیا ہووے۔ سارے پولیس کوں شاباش ݙتی پئن، بہت بہترین کیتے وے، بہت اچھا کیتے وے، اے کم کر کرہیں تے۔ ہݨ میں دعا اے منگداں کہ اللہ کرے ناجائز شودے کوئی نہ رگڑے ڳئے ہوون، بندے ہوون اوہے جیڑھے ایں واقعے دے وچ ملوث ہن۔ یا تے تھی سڳدے کہ پولیس ٻہوں سارا ٹائم ہا، ایں دوران مدعی کولوں وی ٹائم ہا، پولیس کولوں وی ٹائم ہا، انہیں شاید انویسٹیگیٹ کیتا ہووے۔ انویسٹیگیٹ کرݨ دے بعد ہی نتیجے تے پہنچے ہوون کہ انہیں درندے کوں انجام تک پہنچایا ونڄے۔ بہرحال اے ہے کہ جیڑھے ملکیں دے وچ قانون دی حکمرانی ہے، اتھاں انصاف ݙیندے قانون، تے اتھاں انہیں چیزیں کوں غلط سمجھیا ویندے۔ اصولاً اخلاقی طور دے اتے وی اے غلط ہے۔ اگر ہک آدمی نے کوئی کرائم اٹیمپٹ کیتے، تو اوکوں قانون دے مطابق سزا ݙیو، جیڑھی سزا قانون ݙیندا ہووے۔ اے مقابلے شقابلے جیڑھے ہوندن نا، انہیں دے وچ حسب روایت عبارتیں لکھیاں ویندن، ایف I R, کہانی وی سݨوائی ویندی ہے۔ ساکوں وی پتہ ہے کہانی ہوندی ہے، لیکن لوگ ہیکوں پسند کرن۔ اور عموماً ݙٹھا اے ویندا پئے کہ ساݙے معاشرے دے وچ نظام عدالت دا جیڑھا ہے انصاف دا، او بے وس تھی ڳئے، کجھ کائنی کریندا پیا۔ تے جیڑھے ویلے اینجھے ڈیسیژن پولیس گھن گھندی ہے، بجائے ایندے کہ انہاں دی مذمت کیتی ونڄے، انہاں کوں شاباش ݙتی ویندی ہے۔ ایں تناظر دے وچ ساݙی عدلیہ کوں، ساݙے نظام انصاف کوں سوچݨا پوسی کہ ایں کیوں تھیندا پئے۔ ماورائے قانون کوئی ہلاکت تھیندی ہے یا کوئی کم تھیندے، اوندے اتے لوگ شاباشاں ݙیندے پن، تے ایندا مطلب اے ہے کہ ساݙا نظام انصاف ناکام تھی چکے۔ اللہ تعالیٰ پاکستان دی خیر کرے، تہاݙی خیر ہووے، تہاݙے شان شرم دی خیر ہووے، مال رزق دی خیر ہووے۔ اللہ تہاکوں سلامت رکھے، اپݨا ڈھیر سارا خیال رکھے، میکوں دعا یاد رکھے، جیندے ہوسوں۔ کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال، فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔